اللہ تقوی، رسول اللہ صلی اللہ علیہ و آلہ وسلم تابعدار، پابند قرآن پابند ببیں، بر الوالدین بکنیں، صلت ارحام درو حق ادا بکنیں و چوکاں شری سرا تربیت بدئیں، ایمان سرا، دین سرا، اسلام سرا، ہاں، وت مات پتان احترام بکنیں۔ دراہیں اے مستریں تعالیم اسلام توک ہمشا، ہمشا ما شما پابند بکنیں، کنترول بکنیں۔ و رندا یک چیزے ہست، مہمیں چیزے براتاں، یہ مہمیں چیز ہمشیں، ہر کار ما شما کنیں، ہر عملی ما شما کنیں، خاص اللہ واسطے بکنیں۔ ہچ تمہ دنیا دلا میاریں، یہ کار کنیں ما دنیا واسطہ، یہ کار کنیں مارا فائدہ برسی۔ ہر کار کنیں اللہ نیمگا بچار۔ بچار اللہ راضی بی یہ کارا یا راضی نبی۔ ایا یہ کارا ثواب ہستیں، ثواب نیے۔ ایا یہ کار رسول اللہ سنتیں یا رسول اللہ سنت نہ۔ ہمیشہ یہ کار، ہر بہ یہ کار، یہ چیز مئے شمئے دل توکا ببی، یک کسانی کاری بکنے، یہ نیت گوما اللہ سبحانہ و تعالی بے انداز بازی کن۔ و ہر بہ یک مزنی کاری بکنے، چم ظاہرا، چمان ظاہرا یک مزنی کاری بکنے، لیکن اخلاص، نیت مئے اللہ دیما مبی، یہ دراہیں بربادے، یہ درد نہ ورن قیامت روچا، اللہ راضی نبی چہ یہ کارا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیث گوشی، گوشی رسول اللہ، 40 خصلة من خصال الخير، أعلاها منيحة العنز۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، 40 کاراں، 40 کار۔ چہ یہ شرترین، مسترین یہ کاراں چلینا منیحة العنز۔ منیحة العنز، ما شما زانیں یعنی بلوچستان ہست، یکیا مثل شنکی ہے، بزی ہے شیری ما۔ راوت ہمساہگا مثل ہچی نیست، روت ہمساہگ دا گوشی یہ بزا بزیر شیرانی بور۔ یہ مردم زیری ہمیں بزا وت لوگا کا شیرانی وارتے، لیکن یہ وقت ہم بزا مثل میچی علفی دا، سنبالیتی، شیری ہلاس بہ پدا چیز کن وت صاحبی دا۔ گوشی مسترین، مسترین کار ہمشیں۔ و 40 کار چہ اشیا کسترن۔ آخری کار چیه؟ یعنی بی انداز سبکیں چیزے۔ ہر بہ مسترین چیزشیں۔ فرندا 39، 38، 37، 36، چہ آخرا برو برسی چیه؟ یک کلمہ یه بلکہ نیکیں، یک ابتسامہ یه بلکہ پیش کندگیں گو مسلمانا۔ گوشی، من أتى بها، یک چہ ہمے خصلہ مات رجاء ثوابها۔ یہ نیکیں کارا بکنے، چہ ہما یا بسترینا بگر منیحة العنز چہ کسترینا 40 خصلہ، رجاء ثواب، تو یہ کارا بکن، تی نیت اللہ راضی ببی۔ ہاں، تی نیت اللہ سبحانہ و تعالی تی یہ میچی قبول بکن، رجاء ثوابها وتصديقا بموعودها، ایمان ترا ہستے، ہما چیز اللہ گوشتہ، رسول اللہ گوشتہ حق، گوشی إلا أدخله الله الجنة، جنت را۔ یہ کسانی چیز۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، من جنت دی مردکے ترگن جنت توکا خوشحالیں۔ چیا جنت شو؟ گوشتی، ہمے سببا یک کنٹگے چہ زمینی چست کتہ۔ چی گو رسول اللہ؟ گوشتی، راہا روگن دی تی کنٹگی۔ یک روایت درہ چہ کنٹگی برن یا یک کنٹگی کپتہ زمین سرا۔ یہ کنٹگی دی گوشتی، یہ کنٹگ مسلمان اذیت کن۔ یہ کنٹگ بلکہ یک لیلک، یہ کنٹگ بلکہ یہ ایمان، یہ نیت گوشی چستی کو، اللہ سبحانہ و تعالی جنتی داخل کو۔ فہر کار ما شما مسلماناں و دلا بچاریں۔ ہر کار یہ بزانے، یہ کار ہر بہ سبحانہ و تعالی اللہ راضی بی، ما خاص اللہ واسطہ کنگائنے، خوشحال ببے و کار ہنچو انجام بے۔ ولیکن ہر بہ کار اللہ نیمگا نہ، بلی چم ظاہرا شریں کارے، بلی چم ظاہرا مزنیں کارے، بلکہ ہمیں سبب اللہ ترا دوزدہ با۔ فرسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، سئے نفر، اولی نفر دوزدہ رواں۔ کجا نفراں؟ گوشتی، یکے مجاہدے، جنگا شتہ، کافران گوما جنگ کتہ، کشگ بیتہ، شی دوزدہ رو۔ دومی کئے؟ گوشی، دومی عالمے، علمی وانتہ، قرآنی وانتہ، شنگی کتہ علم، مردمی نصیحت کتہ، شی دومی را دوزدہ روتے۔ چم شریں کار نہ یے؟ شریں کاراں، وشیں کاراں، عظیمیں کار۔ سومی کئے؟ گوشی، ہما یہ مردمی مال داری ہے، سخی ہیں، بے انداز سخاوتی ہے۔ دا فقیران، دا مسکینان، آیا کمک کن، شیا کمک کن، مسیت بندی، راہ اڈ کن۔ اشی سومی نفر دوزدہ رو۔ عجیب۔ یہ کار، یہ مزنی، یہ شریں کار، یہ سبب دوزدہ برو؟ گوشتے ہاو۔ چیہ؟ یہ آئی مجاہد شو جہاد کو، نیت ہمشہ منا بگوشن دلیریہ۔ ہاں؟ سکیں دلیریہ۔ سکیں شریں مردمیہ۔ سکیں پہلوانیہ۔ نہ ترسی، نہ چی۔ گوشی، اللہ سبحانہ و تعالی محشر میدان جوستی کو، تو چی کتا؟ گوشی، یا اللہ، من جہاد کتا، کشگ بیتگوں۔ گوشتی، کذبت، تو دروگ بندے۔ تو راستی جہاد کتا، راستی کشگ بیتگے، لیکن تی دل توکا اشی نبیتا، تی دل توکا تی دنیای مقصد بیتا۔ منا بگوشن شہید، منا بگوشن شریں مردم، دنیای ترا گوشت۔ تو وتی مزد شو، دنیا توکا وتی ثواب زو، قیامت تو دوزدہ۔ دومی ہنچو عالم قارئ، سومی ہنچو ہما انفاق کن۔ فما شما بزانے ہر کار کنیں و دلا خالص اللہ نیمگا بکنیں و دیما توجہ اللہ نیما بکنیں، راضی اللہ ببی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت، ہما چیزی رسول اللہ سوج داتا بیان کتا، ہمیں چیزا پابند بے۔ اللہ سبحانہ و تعالی باذن اللہ مارا شمارا ہر بہ یہ راہ شتے، یہ تشکا شتے، ما شما صراط المستقیم۔ واللہ تعالی اعلم۔ وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك وسلم، وجزاكم الله خيرا لحسن استماعكم.